تيدي دي توالين تي كيو 5 مازال راه كان نتغزو نغزو سي تموت غرفايض قمضة الخمسة اللي كونتينو هكا صغار تي كيو 5 تقبايل تلفزيون يا قبايليين اللي مازال نسو مثلا تروحو كي كاين سكفلد سكفلد يا لا كان صمتوط اقبايليين امازيغ سومتا لذغا ويلي دي تاكن كيغا ايدلس ايتو ثلاث اكثر غرما نا تقبايلي امازيغ سومتا تيكلتا انا غزو اثموث لا سويس لا سويس دينا تيدير يوم قبايلي يوم قبايلي 35 سكواسن تيدير دينا قلت انا كاين يوراد يوراد يون وذليس سوازاليس غافو قليد امازيغ انوميدي النور جوغورتا نا يوغورثن يوغورثن كازغام ذوك مزرو يا طاسي غوران فلاس امزوارو ذيك السنة يوغورث ساليوست ماشا اسكوسنا كين لي ديسينا كيثين غورا الطاسي ديف كان لولها انس نسن غارو اللي ذاكي يوغورثن اثنين ندر يكيون يون هاث من الحوث ذويتا كين ونبوين نكوين اكدو نفقيا كين الملك كسينير الملك ازوف لك زين فيك يا رشيد زين فيك يا رشيد زولك فيوتي تفرجنا لا تلفزيون اني القبيل تي كيو 5 اي il paraît que voilà تحسسنا سلي او نيفو انيسمس لي 5 كونتينون 5 لي كونتينون اللي انا كاينين اي ثاني بيان سور او كندا اي كيبيك سان في فريمون بليزير عطيكم صحه ميدار تم باش كتقدم التاكسي ثاني تصفوا كاينين والسنه يعني فجيغير تاع فيوغاليست ثان ميثا مالك كاونت نير مالك ميركوف يفكاد دانيان اموريس غار ثوزر نيوغورثن يوراديون بودليس سوازاليس مسمى جو جيرطا ويفن قبل ما نروح لدنا سقسين فاشيون بوران اشكون طاسي يوران كقبليس من زمان غادنا دار كاكين ثلا هواي رياخ كادرا الى ناديا شفيق رفيق دراغي داني اوراس قبيليت او مبارو لامبارا يورا دكنين يون بوزليس وزاليس في يوغورثن قبل ما نحسس قسينا سنين ايوا شوف بغيت نهضر نوض تشيني غامبوريك دي ثوزاثن يوغورثن سيني غير مالك بنخوف او يفن مالك اردني وكاد ذكر دي توالين كان تي كيو 5 وكاد توالين تي كيو 5 ذن وث مالك ميمي يروح على السويس شو تيكون على السويس لكن روكي هو سوا يونس ميس يديو نارضا لكن يونس ميس هذا على السويس ولا يونس ميس ده جوا جي جوا ثم تصي وهم في موقف الدد صار ده يعني ديجا ستيل دي تسد من في عجل دي عن سويس في الجزائر ثلاث سنين كم قرأ ذي نجي بالجزائر ومن تنسس طول الوقت على مي عدين ثلاث سنين ابري يمكن يغرد الصاد عيش وراني في مورت الجزائر ولا فعود روحه ولا عيش على لا سويس je me suis établi d'ailleurs qui 88 à fera mais de chou ثلاثي بردان اي بلسا تريما خيما تاسك مورت يس سي كل سنه زاول في قيمه 7 شهور ابري مس بيس ابري سي نس بيس سي ستار ما تي قيمه اس بيس غاسونس هو الواش لي دونك سي ا كون مدا شاك مورت مي سي با بوسيبل زعما هذا الشهر باش كذا ولا هذا شاك مورت يسقس ولا الحبس دي جون سي ان ار ميرا دفونس ولا يدي وين دير غير دينا هذا المكتوب تو سامبلومون انسيك مالك سي تموت القبائل انسيك تقول كما كاين وين سميس كن قارنا شي اسكليم سنيت دا ودا ميزور تي سميس انا قرا ميزور المير اون 60 64 75 76 كاين وين سميس موبارك بول بنا في رحم ربي كيكسنا الواد ني غير تاع ميزور شنو لاوت كابيلي تقام توجور ودا ميزور تمسا كن كاين سميس كشنا ني سليمان عزم في رحم ربي ما تجيش في فرودا ميزور فو فروح فير لاس لوري جي قيما كنن كني ونقرر ودا ميزون قرر توجور ميزور من كي تدرتهم بصح سميس غير الوان الصبح حتى 30 كيلومتر في نسميس في الفيلاج وميزور كنا قرر على الفيلاج نقرر كي تا ميزون نقرر الفيلاج انطرنا نصب على الفيلاج ولا كنا في قايف لقيت يونيسميس لا ولايه تدرت غير العلوانه كيدنا وميزور قار العرش تمزلت يونيسميس العرش وزرم شهر باسكو
لاش مقارن منشين مقارن كنا السن فمزور مثودرين إذا كنا كثو مزور لا منشين كرا خلا لا يبرك المرث تونا نروح سعيد ذا سن تل ردي بوينا كيا غوان كيا أمالك أو يفنا تحكوا ذا شيك بوين مالك ذيامو أفيوغو نتن غاسو لما كيثي دنيا ذي تزوغا أتصي يوغان في اللاسة أمزوغو ساليوست كنزغاياك ماشا كي دنيا ذي لي ديسيني كي نتن غوغا أتصي غوغان يام نيقبايليين نيزيريين أفيوغو نتن إيوا شو يوغو نتن سي تان بيرسوناج دو ذم دي تساوينا كالولها إيوا كني الغاشين داغون في اللاس نار إم يوغا هذا من في الأساس شو السبب مالك؟ السبب ويني سميث لنتخيل السبب ثورا ثزورا دغرا في غاري درنيا كي تكتب في جريثن دروس يقلن في جريثن يخرو يكتب في جريثن ما اختلط أي نحو سوغ اللي نيل السنين الكل دروس ولا شك كانت مقلت المثال روميين داشي تيوران في نابوليون بونابارت سي دي ميلي دوفراج في الأساس Le canet je veux le mythal Gengis Khan, c'est des centaines, c'est des milliers. Canet je veux les personnalités l'un d'une histoire sur des historiques, c'est des milliers. Canet Yugarithan, zéro aussi l'un fallas. C'est vrai, c'est garayenne, il lâche pas, mais surtout en forme de poésie, de pièces théâtrales. Il a bien sûr. إلا أرتر تزورين بذن فلسة ديارون فلسة روميان أما أرتران بوي خدمس يونوني اسمي سيس فران إكستراودينار فلسة إلا يوني اسمي موهوبا عمروش وسي يوني اسمي لترنت جيكوفتا لترنت جيكوفتا أوريخ وسي ذنسان السبان زمراك ديني أثان تخيرو إنا إثورين في الوقت نلقير الزير نوقفل سي سوف يهد وقيل عن 40 روح دي خدم 43 1943 أبري في اللاسة غاران في اللاس دوينا إسن ديفكان بلين وينين جيكورتا إيوثان مخيري تستقل ثمورت ثمورت لنمي دي الوقت نين لأفريك دي نوري الكل إنو غيقي خدم لقيران إلي رومان كيف كيف فرنسا قريب 2000 سنة غارزات شنت فرنسا ميدروم ديون ديون لاصر استعمروا تمر في الجزائر على سليتر نجي دورتا موديس في كيس ديون الحماس ثوريان غارونت غارونت يعجبس سليتر نجي دورتا اي بورتون ونيس ميش جون موهو با ونيس ميس عمروش يماس نطاوس عمروش ميس فاطمه وعم عمروش تكتبين سن ماشي ديال خير الله الا نطاس إن تهلاش الشطح يمال بيان سور يتفك الثناس اللي تستقبلي ثمازيغ ثنين ستاهورث ومن طن ثلاوني سميس لا كولتورنيس مازي يتفك لا كولتورنا اني يكسب صغور ان فرنسا كثروا مي ثاكدا نقديانا ذا مالغري سا يكتبد ثتينا ليتر نجيكورتا دويني ديف كان فريمون ذا المثال الجزائريين بلي ثلاوني سميس لا جيكورتا ينوغ لودي جيكورتا ينوغ باش كيما كي استقل في مورت لا نيميتينيس رومينيس نيميتي اك لافريك دي نور نيس الكل باش كادي سوفون يرومين باش كيدي ما كان دي سوف بو كان اي اون تجارات كيشمن اي فوالا قيمه كنين دويني سميس ذا المثال سي تري امبورطون سا Et bien sûr, il y a un zèth, le mythe d'Yuran, mais il y a un zèth, le russe, il y a un zèth, il y a un zèth, il y a un zèth, il y a un maximum, il y a une trentaine d'ouvrages, il y a un zèth. Et il y a un zèth, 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 il y a l'inspiration, il y a un salut, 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 mais ils l'ont presque, il y a un zèth, بدلناس كانوا زيدن شوية لاظور ستو وحوسنا راه مخيرا فرقنا دفن داشو ميلات سيد سيدين الساليوست ميلات روثارا الساليوست مخيرا دي صغلين القيمة نويني سميس يوغاريثن ميلات ديني الصحة اينيك جود اينيك خدم يوغاريثن ولا ايزان رو كوبيا رفضنا كنوال نين لاظور نين كيف لسه يكتبني كده؟ إنسان عندنا وين سالوس تغريخ تاش حالي بردان ورنو ثقرا غرخت مي عجب على ثغرة مي كي عجب على ثغرة مي كومام حوسو ذا شون يكفر سالوس دينا ير لهضورنا ير مسلين اللي حرفينا دوينا الصح ورن مرا دينا كلين
مسلين كاين زعما راه يجي بداخل لا ماشي ديو وثانشتاين فصاليس سدمون vraiment une conférence là, c'est une conférence vraiment et universitaire là, c'est une vraie conférence scientifique. Et alors au fur les chiliques fur chili Ibrahim qui a dit ça le voudant qu'il y ait Marrakech caron que chikero là de oui c'est le cas de Amérosh ou Ashkaron c'est romien et romien Amérosh a rendu une chose de il fait des mitran rendu flag voilà même ici mais c'est pour qu'on voilà, c'est la même chose, il salue, c'est un fonctionnaire municipal romain, c'est un propriétaire, un prêteur, c'est, il y aura, et en même temps, c'est un ami de Jules César. Salut, c'est un corrompu, et d'ailleurs, grand Romain, il se des choses, il va dire, finis, monsieur Galitin, il va يوغاريثن اي غرلو داك الوقت اللي يوغاريثن مشايت يوغاريثن ماشي كان غير مزيغن ماشي كان ينو ميدن واش هي غير رومينا لي رومان ام اني حوصاف لا سوفيغ وفيغ خيل لايك فرن فيني سميس في جيغورتا الور فكنيت كتبون عسي لا قد كتبوا صا تكتبوا فيني سميس داروا تكتبوا ثاني في جي في جيغورتا اتم خلف يضني يسقس تيلين أكني تسويدة تيلين يسقس مكارات السليغ أني كفرنك في فيجور أني دوثانك في لاس يسقس سوفوة تسكرا أمكارا يفيون مراثي غارد يفبلين منشي أكني قلا أكني سيس إكسلان في فيجور سي توجور ميو كسا تانتي إلى دي شوز إكستروردينر في فيجور ميدني خطورا يعني تملاث لدروق ولاث ساعت ونسمي سوانطل ميدني فيجور مشايث مش عايز الوقت اللي اسمي بلا جوغورتا الوقت اللي نس روم اسمي الامبريال روم سي تادير اسمي حكم نوقف ما ما دي حكم جوغورتا يلول ان 160 يموت ان 105 ان 160 يموت ان 105 ان 104 يموت ان 104 افون جيسو كري وقف بلا دي لا عيسى سيدنا عيسى يعو اسمي سي عاش 56 سنه مثلا عشتي لسني الكل ماشي كران ذو المحال سي اون بيرسوناليتي اكسترورديينار يروميان لي رومان بعدين يروميان لي رومان حملت مليح يسعى الحباب مع الطاس ديالنا كروم اكثر الا نجلس مسك تمرت لا نوميدي اوتون كتمرت لا نوميدي حملت ساك مدن حملت ساك الشعب كيغل مشعيث الزمره ديالنا من مايكل جاكسون الوقت هذورا C'est une personnalité extraordinaire. Il est très, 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 il était très, très célèbre, Jugurta. Le Boudin, Mimi Mouth Mithnagan, Stinsnam, ben, salut, Steve Ram, qui a eu rose, le Kimaines. Stinsnam, il dit que c'est flas. Par, hey, or, Midius, le Stinsnam, il a dit, il a dit, prêteur, il était gouverneur d'Anis Mislan, midi. C'est Jugurta, il fait rien, en 144. En 140. Non, non, 140, voilà, comme ça, 145, 146, 145, 144, il y aura un Jules César, mais il y aura un Jules César, l'assassinat, il y aura un Jules César. Après, il y aura les souffrances après une Smith Salus, parce que maintenant, la Salus, il a des problèmes d'immoralité, il a des problèmes, c'est le mec à qui c'est un corrompu, Ijmaï, Drimen, ça rentre, voilà. Après, il y aura un petit peu de fin Smith, et il sera le crime en Jugurta, parce que midi, ça, la nuit, midi, يوفم مازال توجور مازال هضر في الناس مازال توجور حزن في الناس مازال في الجورتا الوري يبغام كيرا دير اس ديرو يجد ديجا كان ميدي مدينة روم ناغاني دان الباسن ميديتيراني باسكو مش عايز بارتون الباسن ميديتيراني يبغام كيرا يرز القيمه يسوي يخدي تثبت ثلاث ايام بلوم يقرتينو من الجيران فينيس ميس جوغورتا مي ان كان كريم سلين يقوم الفلاسه مخي زعما مخي ريبلو في شويه وانا راه في غرون مي وتد كل شيء رزا كل شيء اورنو ما راه في غرون تتصفط بلي ولا شي فريمون القيمه كتم سلايتني غاس لا كريتيك يستخدم سي تا اون اسم سان بروس دينتونسيون سي تو سامبلومون سي اون كنابا دينير سي تي ميش بريس جي دير C'est une méchanceté gratuite. Mais ce n'est pas une méchanceté gratuite. C'est de bonne guerre. De oui, c'est ça la raison. Le Khimeini, c'est ça la raison. Chor X1, Souma X1, le bassin méditerranéen. Surtout, il y a à peu près à 1 mai, il y a 6 gassins qui ont fait la nuit.
Saluste. Voilà, c'est ça. Il y a des gens qui ont été souffrants, ils ont été en train de se faire, ils ont été en train de se faire, ils ont ça m'a pris des années, ils ont été en train de se faire. Pour faire un site, ويكتبوا خطيط أبرا ونسميس ومعثارا مدان وعاد توالين بلي الخلاف إقلان يارسين أبرا رزات ما لم دني مروان يديني نعم كي طوفي تنشتاين رصاليو تسفو يولي لقارا ناغي سكدب ناغي اسميسي إني ديني دينا مجدين يقوم ألور نكتبينو بسيونتيفيك موض برانا بلي نغاد دافعج بمامك ونسميس هذا خدمة أول نغاد أمسلاي سيني مسلاي نغا عشرة يعني دينا ساليست واثبينا واني تخدمان كنين بيان سور إل سكمبار مي بيان سور سون ديناميك كوليوني كريتيكا كيني كريتيكا الخدمة ساليست تنمي تملك في تفاصيل كي تفكروا غاري هي داس قلاي كي تقسي الدنيا داشو ازمر ملكه تي دياوي دماينو تغطين يوران ويا وياض اثن سنتي دثني بلي سالوست ابراكنا دي سوفي ماني سي بعد هذه سيرليس القيمه نجيغ بار حتى امي رحمين يوسمن مازال في لاس هضرنا مدن راتشيني طون هذا بوك نيف طون غير تي لو تي نس على لا رياليتي نيوغوتن أكن يثلا وداغن ذاني صراحان شكتو غاي قبيليين إما زيغن سو مثلا فذان أتساوون أمزغوين سن أكن يدي قال مثل الإستوار تكيت بار لي فانكور ما إلا ماشي شايرون الإستوار نيك ويا تساوون بمكانيك وما تساوون بمكانيك أدينين أين سنيوان زمان كي دارن دولاش غاسو لما ذي زميث الليض تجملتك مخوثا مالي كيمير تكرضاتي شغلك ماشي ذاني سهلن نزد ذي سبوسنا كيف تخدم مضاف تصنادة ذا في يوغورتن أو يوفان الدنيا ذكي كتحاول هنا كتمشطوح أمشي إدي لنو ناذي يكي ناس كو تروح الطاينزون أغمس نوضاف تروح ذا لي بيبليوتاك أمشي أمشي ديو سو ناذي يكي نك سلقايت كمان تيا في كمان تيا انطامي تي رجاش أوي وي إز مراح ديني غاث 20 سنس إن غوران تخمي موفا في يوغورتن ليتالي تروحوغ كل سجس وما يفتكلس. ألور مين كم راح كسنا ذاك سناك لإيطاليا. مين ما راح لإيطاليا شو تثقرين صراحة هذا أنا خلا روم عاد روم أسبوع بردان ثمانية بردان راح روم. ما راح مرات الدول راح روم. حش مو غلط كان أماكن ديدي كنيق لجيرتا. لو ده ونسم السنة الفيكيون سنة قاعشة تم عيش تسلك. ورنو على مغ يحمل من شي حمل هذا يعيش دينا قروم يحملها را روم ما يعيش قروم يساخل الحباب قروم يسيامم الشعب رومي الكل يقول وقت نينا جيكورتا إليا مليونيك تعيش دينا دي روما دي زيتاليك وطلعين السوى ناس نزيتاليك ممتون تول باسم ميديتراني عندي ماسدونيا لي غريك لي إسبانيك Surtout, je dis, les Carthaginois, beaucoup. Il y a l'un des loulous, les Mazirani, l'un des Thaïchens, des Nains, les immigrés, les Arbans, les Français, les Kinis, les Mifinu, les Canada. Quand ils ont des harfix, ils ont des harfix. Alors, quand ils ont des harfix, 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 ils ont إير ويغ الواشو اللي ومنطن الواشو اللي ويس ثلاثة ويخثنا مشارة هدراسا ما روح عرضينا فوروم رومانو من عطمرتينو من عنديث نغان وينيس من جيجورتا هدراسا فلس أكن لوفانا ثلاث سنين أربع سنين هدراسا في جيجورتا فهمنينو في منار عن مثل قرأين يوم أسقسي عدن قيمة ذينا ثمانية مدينة قروم وينيس ميساك الفاميليا اليوم أعطادنا ذن ذاك اللي وسينا قلزاير ذين عورنا الأقصر يساد ناس أكسانو روم وكذا راف جيجورتا أبرمي دوالا وقبل دوالا السنة نعسي من محبوب ناس تعلمت تورا إيستافو تورا يوجد أتكتبو أتكتبو دارو عن ليبر في جيجورتا اليومين أرى ناسي ملا أثبتو إما لابدخت دو موا أبرا تخمي موا مخير أثبتو مخير خدمو هذه اللي ديفيرون في يطني الكل ماشي يعني اللي كان هذه أخر في يطني ممتون بغي غمش كرا ديوين ذا شوت جوكورتا الصح او ماكسيموم ستادير هذه اللي
la réalité près, la vérité près. Mais chaque année, on zara, qui n'est pas certain. Va te faire une Smith, ma version. Ma version est-il plus proche de la réalité? Surtout, on veut dire que si tu as vu que tu as vu que tu as vu 1000 ans, veut dire 1000 ans, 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 et Aspar a été un peu plus dur le Carthage, parce qu'il a été le Carthage, c'est le Guérin, le Rome, et même la Numidine, le Massinissa, voilà le Carthage. Voilà, c'est tout. Dénix, c'est l'Aspar. Alors, Aspar a été un peu plus dur, c'est un réfugié, mais Aspar a été un peu plus dur, c'est Constantine Assyrta. Dénix, c'est le même nom, c'est Miss Jugurtan, il y aura le Dahbibi Samkran, après il s'achète le Dahbibi, bien sûr, Jugurtan, le Dahbibi Ksak, c'est l'ouf, mais 10 millions. Bon, et maintenant, c'est là l'idée que j'ai. Alors, Aspari Dahkoun Fillas, El Migmout. Nous savons que tu faisais l'histoire avec Fillas, tu faisais l'histoire de l'Aspari, c'est un général, il y aura le Jugurtan. C'est le ligre ou l'ifre ou de mes Rome après Stammer, l'ennemi d'Hekment. C'est ce missile blessé, il est toujours handicapé. Il y a le roi, il s'y met en rente. 10 ans après, il se toujours flas, il coûte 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 flas, dans les 2-3 millions. Iglan, c'est le Smith, le Carthaginois de Roulin, qui est à 4 millions. Tout. Voilà, 4 millions. Parce que dans, bien sûr, les Romains, il y a beaucoup aussi des Hispaniques qui s'agissent d'un Smith qui est là, surtout Miko, un Smith Messipsa. Et voilà, c'est une vie de Tualim, où on a la théorie, un mec en Touran, un mec en face, un fossé lecteur, un des Ramchits, un petit le Halag, le Wachtenu, Glanumidi. En même temps, surtout la famille aussi, l'intérieur du Rocham, une Smith royale de Massinissa, la famille Massinissa, surtout dans les problèmes que ça a donné, les problèmes que ça a donné, surtout le féministe, la famille royale, la famille royale. Et les DJ, certains DJ, une Smith, Massinissa, ou Hamilnera, ou Skavernera, ou Flatismi, Kerhans. Nous savons, Adam Swenchta. Et voilà. Et Israël, les problèmes ici, quelqu'un de la famille. Alors, Dina a sa faute, des chutes de Jugurta, un petit Hassis, un petit Khmim, un petit Gash, un petit Gilla. Après, un petit Mror, un petit Mror, un petit une Smith, comment il s'est exposé à sa famille? Il s'est imposé à sa famille, il s'est imposé à Unis Missier et les Romains. Et à Unis Lensin, la famille est Unisak et les Romains. Mais le reste est Dehbib Unisak. Bien sûr, une Midine, et en même temps les Romains en même temps. Bien sûr, une partie des Romains, surtout le parti populariste, c'est les deux partis prédominants qui sont mis en Rome. Il a les optimates et les popularistes. Et à Unis Mkran, c'est les popularistes. Les optimates d'Ehbib Nisilk, c'est des nobles, c'est la noblesse, et surtout les Nismis qu'on appelle les familles patriciennes. Rebhan il ken, c'est un Yerusi Yeresen, Ikshum Yeresen, Iskna Ithen Urdani, mais Thira, Meredini, Salust Yadre Karas Yishvah, Yishvah Yuidi Menisilk. Et bien sûr, Vata Denit Blion Amshish Meshvah Auristat, c'est Jigurta Yishvah Machisu, c'est un Shvahna qui est inimidu. Et Maulani, ça me dit, c'est ça, mais ça, c'est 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 ça, تبوضي وذن كيني تبوضي ممزون كشما دي لثالث نيان نوميدي نيان لبوكي تمزغان نيان لبوكي ويوفان كيني بغاز زغار بس كسوان ضيين تبوض تشمضي مغارين نالو لكتور
sur tous les plans. Description détaillée. Point tu l'as adapté au contexte camazir, numite, naramique. Vrazra. C'est-à-dire, tu as dû lire beaucoup, j'imagine, même d'autres sources, pas forcément sur le jeu d'Urta, mais l'époque néromaine, la numite des romaines, etc. Naraka, retourne à la. Oui, c'est ça. Il y a un, bien sûr, qui est en avec les sciences politiques, qui est en train de faire les finances, mais bien sûr, la géopolitique, dans les finances, c'est une seule phrase, il faut la détailler beaucoup. Hein? Une seule phrase avec la BCE, le directeur de la BCE, non, je ne sais pas qui. Alors, c'est important ça. Et Kinskaran, le détail, c'est là Kinskaran, le diable se cache dans les détails. Moi, le diable se cache dans les détails. Moi, c'est ça qui m'intéresse. Comme voilà que maintenant dans la finance et dans l'analyse du marché, qu'il soit et tout ça, Dan Genshtey aussi. Bien sûr, Rechela, Raro, complètement, Raro. Raro, un kiné, tu le raro moins, mais Zik, Raro, Winnie Smith, en même temps, ça relâche dans l'Italie, c'est un chute de l'histoire de l'Italie, Mokar, Mashikra, Mashikra. Surtout, c'est vrai, beaucoup en adorent From, la Rome impériale, mais le cas de la Renaissance, Mashikra aussi. En même temps, c'est des Italiens aussi. C'est des Italiens, d'ailleurs, on est dans des Italiens, en même temps, des universitaires et surtout aussi des professeurs d'université. Et il y a eu, par exemple, Fernando Torrente, l'université beaucoup sur Jugurta. On a mené beaucoup de conférences dessus. Même temps, dans l'Ismis à Rome, quand je visite Rome, et surtout plein de ces choses, et j'aime le guide. J'aime avoir le guide. Avec le guide aussi, c'est toujours une fin. C'est la même chose aussi, même en la Grèce. La Grèce, avec les Grecs et tout ça. Ce qui m'a surpris, c'est évidemment, les Grecs, beaucoup. Erthura, ils se mettent au niveau des universités, voilà, de l'année, ils se mettent à et je donne l'exemple, il y a une île, ils se mettent Delos, ils trois statues, ils se mettent Messinissa. Messinissa et tous, ils parce qu'ils ont vécu aussi des problèmes en Grèce. Problème de famine, ces choses-là, et bien, ils ont dit que c'est Massinissa. En même temps, Massinissa, c'est un Ishia qui fait le Washulis, Winsmith, Athènes, Bishkararan. Et le Mithil Vebessen, Mastanabal Vebessen, Jugurta, il a fait ses droits à Winsmith dans les hautes écoles d'Ismith d'Athènes. Et voilà, Einstein, un mot avec ce que c'est. Et je me suis dit que c'est le monde de Jugurta. J'essaie de me focaliser quand j'essaie d'écrire, focaliser le monde de Jugurta, le Jugurta. En même temps, bien sûr, le déchet de Jugurta, Jugurta, parce qu'il nous de la Rome. Les lignes, c'est comme ça, les chapitres, les mesures, c'est matin, c'est de la Jugurta, mais surtout, le contexte de l'Ukraine, le contexte de Massinissa, le contexte de l'Unisimis de Carthage. Parce que Massinissa, il parce qu'il va avoir Carthage, Tinan, et de l'Unisimis, et de la capitale, la Numidie, Rome, Wanara. Après, on est mis les familles les glorieuses, mis les palines, en même temps, avec les suffètes, avec les administrateurs, avec les gouverneurs, parce que les chefs des confédérations, c'est un problème. C'est Massinissa, Rivera, l'archiste Massinissa, jamais n'a dit qu'il y a un hakim, ou une smith la nuit midi, à part nous, une midi. Il y a un peu de souffle à Carthage, en même temps, mais il y a des choses à Rome, qui me canis. Mais une smith, c'est une smith, c'est une smith, Massinissa,
Après, Sardine, Carthage, hein, on est cellule humide. Mais le connaître Sardine, alors, c'est une humidité, on a surtout un dismission, une mise goule ou ça. C'est grâce à ça. Après, Midichum, une dismission Rome, un mécanisme Carthage, le problème est qu'il y a toujours. Rome, c'est vraiment le reste, il y a une humidité. Et voilà, c'est ce banc, une dismission Jugurta, et à l'aime, si on achète, Jugurta, il goule jamais un dismission. À Rome, une dismission à l'humidité. Après, voilà, Einstein, évidemment, là, ça y est, bien sûr, le contexte, ça y est. D'ailleurs, je connais des héros, ce romantique des héros, français. Et une qui des fois, c'est vraiment l'unisémiste stylino, c'est des fois, il y a. Alors, je connais des héros, c'est vraiment une terminologie excellente. Une terminologie loquine. Ou vraiment une terminologie moderne. Non, la terminologie du unisémiste du Moyen-Âge. C'est vraiment la terminologie, c'est vraiment loquine. Et d'ailleurs, ils sont à battre par un univers de ça. خلاي أولاً أكسر الدلختن رختن أكني أستخدم نزي قل وقت النين جيجورتا نكث عن تمنتون تخميم ما مشي قدر جيجورتا بغيت تخميم ما مش على ما هي تخميم من شيت وها من كنا ما يهتر خلا ناس أتاس ثمسليث ثلثين ينو كيني عن ثمسيه ثنين زن تخميم ما سمي تسح لي ثنا هذا شو تنام تنا نور ونشينو لا كابيلا أو كابيلينا تومي ولا خمامي من وانشتايني خمام شايثتسن مشايثتسن انشتاي اختيور اختي داني كتب اختي داني لكن يهضر دماطي نسمى من يسمي نسكا تعان ما مشي نستسن كني كخام نسحات سنوم باللي يهضر سيو الحبابي ساكاية نسمى جي غا تنوم باس كن كنين الروايوم من الساف ذاك سن كل اسم ينثت سيو نواس قسمانا ينثتك سن ينثتاني نسمى لن نوني قوان لعواذة الزهن سي الباغانيزم دو ديانات نيدان في لدان ديانات ويكتبوا دي فاش تدان في ديانات يعني اثنو نمشيو شي تقال لنا حسن حذيو ان فيرا تقال لنا في الله نافر بين كي الو خني تقال لنا خير لا في سبيس بعات تقال لنا في سمي ستانيت تقال لنا اوسي سورتو سورتو في امون امون مثلا موني سمي امون اللي كون دينا فيرا سيوا كي لوازيز سيوا كلان كي ماصر فيرا باردون دينا غيلان Winis Missunkanis. Dine il est le temple Amon. Il fait même 10 Maziron. Même Isma Massor, 10 Maziron, il fait. Voilà. Et parce qu'il y a des Nagloukhnés, on Massor, 10 Maziron. Voilà. Mais vous référez compliqué à faire les Houais, je dis toujours Winis Miss, qui est le sujet, donc il t'aime le jugurta. Mais il y a des Nagloukhnés, qui sont là. أمشي تخميم نتا أمشي تخميم اللعبة ذنيا أمشي تعيشن واشو ينزقو ما يسعن واشو الخصومي قلان داشي كصوتنا وكاينين بليهم حملن سار ثورة مثلا الف قريبة الفين سنة يموت وينيس ميسا جيكورتا مي مازال تجور هضان في الأسي قال مازال تجور مش عايث مات عنوان مي مازيغان بلي وينيس ميسا جيكورتا مش عايث أكثر سمعيس مقار أن دارتي لي ثورة قل وقت نينيس سورتو اسمي يموت اسمي يموت حزن ملح في الأس ذل قرون مازال تجرو هضرون فلاس ما جيش بلدن تجرو فلاس ذينيك صوتن تيت ليفي هضرت فلاس ابيان هضرت فلاس بلوتار كي هضر فلاس كتبن فلاس اي ولا اي سورتو سالوس تي خدم توت ان ليفر فلاس اوسي اي ولا ميمي رومين غرزات كي ستادير لي 19 20 سيرك 21 و 21 نيوز اكو جوردي هضرن فلاس اوسي كتبن فلاس اي دان بلي مستمر سورتو او نيفو دي زونيفرسيتي À l'échelle mondiale, il y a beaucoup d'universités. L'unisémis, le thème Jugurta, il est étudié. Malheureusement, des choses n'achètent le Khadmansen fait le livre de Bilo Miegartino, mais durant l'unisémis saluste. Il est vraiment malheureusement, il est faux, mais il faut quand même reconnaître c'est grâce à Saluste, Daran, en grande partie, voilà. ونسميه سي ان عالم خلا فلا سي في نسميه فاينين في جوغورتا فليوث الحاجه سي بغات ديني يمكن تخميم حوسه مليح هذا فوق السفره في جوغورتا نتاع المهم مازون ارثورا من القبائل وتالون راه مي سفره قوان سفره قوان اللي خمس شمط ثلاث شمط لاني سفره الكنيم السافين سميه محمد محمد انا موحيا المثال مي ونسميه لكن خلا يتسنرا دي سفرا حوسا غدا في غي سفرا فلاس ولو في غرا نوي غاد تخدم غي سفرا فلاس وغي غرا ناس قيمة الليترار كان فلاسات سفرا ما مشي للكونتكس تمشي قيلا وني سميس
جوغورتان غلوخ سنيام كي تعيش يار مدن دوا كلا سكيف اي ولا ذا شي سي صوتنا الكيران ذا شي سي صوتنا وين ومن هنا نكيد عن يونيس ميس زمرا يدينا باسكو لانيو في غران ديجا سيرتو دي سيستوري الجيريان نانيد بلا كل ديتاي لا ديسكريبسيون سي انكرويابل ولا نانيشي فريمون شما مليح كاين مرا روح قوم مليح هذيك شما قال لي ديتاي شما مليح ديسكريبتيف القواد بينا ماشي تخمم لعاب ماشي خضره ماشي يتوقل ميم طون شما ما قالوش شي خضره كنا خضرني نسى سوز الماتنا سي فوس دينا ورنوا واش يقراو الباليس ميم طون داون جوغورتا دا شوت سورتو سورتو الكيرا الكيرا تاع يخدم 11 سنه باسكو قال سي يخدم 7 سن الكيرا فهذا اسم ذا روم ميخدم 11 سنة أو موا 10 سنين ألور يوني سميث قوانت في لي باتاي من النوغي لندينا ذاني يريخ تد مليح ذاني كنوغني نسا الزميرنا ري لونا أزنان أي غرو الزميرنا باسكو عرون ذاني وقا يوني سميث يمازيان قوان ساني الفرس جيونيسيزم ريمير سورتو سورتو في نسميث لا كافاليري نميدة لي كونو Elle est connue que Nismis, même Rome, il y a une mythique chemin, toujours la cavalerie numérique de ce mythique chemin, 1830. Parce que tu vois, de l'homme, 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 de Nous n'aimons qu'ils parlent la nuit dit. D'ailleurs, même mes sinistres, même Jugurta, plus tard, ils n'ont pas regardé les frontières. Les frontières d'idées maintenant, le bord, c'est-à-dire la mer Méditerranée et le Nord, après l'océan, c'est un peu comme l'Atlantique. Nous voyons des lignes qui se mettent du côté de l'ouest de l'Atlantique, à l'est, la Méditerranée, du côté de la Libye, que voilà. Les petits mania et une espèce de l'année que le sud et il y a le pays d'Égypte c'est le Sahara mais dans un chien de l'obhar normal voilà d'où les frontières nord du Hikanaïlin et d'ici là les frontières et mythal knit la Carthage c'est les Phéniciens et les Nord les Romains et les Romains et les Romains et les Romains Il fallait rentrer beaucoup dans la recherche, maintenant dans la description. Et la description, je m'en mets la description. Et voilà. Il passe pas inaperçu. Il musée de l'Américaine. Il a eu un portrait, un grand tableau de Yougourthen. Et pour le droit américain, le portrait Nus, c'est un grand tableau dans un musée aux États-Unis d'Amérique. Dernier, il y a quelque chose de votre les Français, il y a un Zemdias, il s'est Arthur Rimbaud, il y aura un poème, je crois, à Pugurten. Donc, quelque chose de dernier, il ne passe pas une impression à travers les siècles dans l'histoire de l'humanité. أين نورد في الناس دروس ثان كني تجمل ديك مليح مقوط مليح أشكو تروح السلقاي لي ديطاي لي ديطاي ونتفاقا دي كتاب نظام ثاني سنيني غيك وكاد دي توير دي توالين أتي ديك موندي راني دي أمازون مولا شاري لي فلوغا دي نيض مالك أمكن زمان أثنك موندي بغير ألا لنا كاين الإنترنت كم أمازون لا فلاك مازال تفكر كي لي ديطاي وكاد دي فانات غران Oui, c'est possible aussi, M. Nuthel et Mithel, le Canada, le Cathoron Fnac. Fnac, Mithel, au niveau des libraires, les libraires ils font la commande, mais sinon Fnac, on peut ils peuvent le commander. Je vais mettre commander directement à Fnac, ni qu'il y ait en France, ni qu'il y ait bien sûr en Suisse, ni bien sûr la Fnac. Il y a beaucoup de libraires, tout simplement font la commande. Mais bien sûr, l'Internet, directement à la boutique de la maison d'édition Saint-Honoré à Paris. Il y a beaucoup d'autres réseaux internationaux de distribution là, du web, d'ici Cultura, d'ici Litre, ou même des réseaux culturels de Carrefour, Leclerc. Mais sinon, Amazon, il y a environ 40 moyens. Mais au niveau de l'Ismis Mebrayou, on a fait commander directement
les grands librairies qu'est-ce que m'ont dit même si j'étais au Canada je ne sais pas voilà m'a dit semaine non je sais pas ce qu'il doit Malik voilà وإذا أنت موت ما فرض غان القبائلين أنت موت نغمز يعني كي كيسو مثلا المغرب تونس وينك كثمورث ثورة ذين كثمورث البروبلم الكونفينمون لو كان ثورة زمرة كل شيء بلا زمرة هذا روح المهم في سوى الاليمونتاري الدين كذ لي فارماسي ولا شيء يعني شرولي الدين القنا كيث ثورة Mais là, le canteur est ouvert, il est ouvert, le déconfinement est fort. Il est vraiment très bien. Il est très bien. Il est avec au moins il est très bien. Au moins, voilà, maintenant, si on a des fois, on a des fois, on a des fois, Les batailles jugurta parce qu'elles viennent de circuler. Elles étaient étudiées dans les hautes écoles militaires. Surtout, on est mis à partir du 17e, 18e, 19e siècle. Lui, elle La cavalerie, humide, est tirée massinissa, mais il délaisse complètement jugurta. Fakine jamais dans le vétéran. Et Arza Rome, cette bataille, il l'a mis à genoux. Urno Rome, mais tu vois, le monde, il est connu de Rome. Les Aliens, l'Espagne, une ceinture, le Portugal, une ceinture, tout à l'heure, la Roumanie, la Bulgarie, et tout ça, alors, les Romains, non, le monde connu, le bassin méditerranéen, qui dédit, il se passe coulé, on a un Sioulin, et Chiana, Charlef, les cavaliers, l'infanterie, les fantassins, tout ça. C'est la corruption. D'ailleurs, c'est un corrompu qui fait corrompre les Romains. Nous, c'est les grands corrompus, les corrupteurs du monde. D'ailleurs, c'est Et en même temps, René Sidrimen, Chornas à Alvabor, René Sidrimen. Il est corrompu, c'est ça. Il est corrompu en Quran. Malik, je dis, tu as dit, Il y a des gens qui sont en train de se faire. Voilà. هذا ويس جميع تسريحات نها روم روم ذي كذا نه روم قارح ساعة حبيبك ونا ذا ذي ذا ذا وكان. ألور أنت تبقيت لا ميم شوز لا ريسبروسيتيك خدمة ديتسن. Voilà. مقول أول بوكوس بوكوس هذا بواليس نسيت يخدعني قيم دو ولكن ذلمت اللي ثمث قبيل يون ميلا إلى طاهي قالت كيف خسر ربي إلى ذا الوكي ناي صغير سنت أول كيف خسر ربي أكيس نقار نقار سيوب خيس Mais il y a des gens qui ont fait des choses, mais ils ont fait des choses. Voilà. Et ce qui est maintenant, c'est que le Maroc,
Même s'il y aura le Winnie Smith de Galice, le problème est que c'est un Jugurta parce que voilà, Schmitt Mlech, Winnie Smith Rome. C'est que Sharon Bich Nardena, Hademelin, je vois que Schmitt de Nord, Smith Ami Maziron, de la guerre propre. Non, Schmitt Fkentimis Saron, Singer Tudrin, Singer Legends. Je ne sais pas si vous avez dit surtout, la partie Niger, une partie de la Germanie, la Hollande. Mais vous avez dit que vous avez dit que voilà, vous avez dit que vous avez dit que vous avez dit que vous avez les généraux de l'armée aussi, la nuit midi, ils n'ont pas réussi à corrompre beaucoup, très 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 peu. Et en bas, après Winnie Smith, beaucoup, يطلب من سميث المعاونة ديس باسكو نيس داكترون اسمي هاديك شمنار داك شمنار ور كي سفهم ماشي لا يوتيليزي ان سيرتين ديبلوماسي لا روسي نسد انا دا شون وين سميث الحبابي سي يجي كورتا نيس جما تصمنوت اسوريزي نيس ولاش لا مان ديس باقي نيس اوبليجي نيس ترون نيس ميلان د الشيطان د دو ديس نيس انا نيس روم يدي بزاف الموند كي ديس اوبليجي دو وين سميث البخوص أم كيرا يخدم أم كيرا يسان مليح يوان يليس نتا جيكورتا يجوج ديجا يساعد دريا يون اسمي سوكسينتاس ويتيني لامساس اي ولي ابري ولي اسمي سمي فغادينا ينو مسلايف لسن سيني داون الور ان يعاود تي جوا تي السين سادا وين اسمي جيكورتا ليش جرا خلما تشيا مش ديس ماسينيسا ساعة خلما تولاوي داير ماسينيسي ساعة 43 الوشول مثل تقشيشين ساعة خلا عدن ستين إذا نقصي سميس ميسا نويني سميس ماسيني سا خليك جوجن لي كارتاجينو أربعان مام ويني سميسي ليون زيسن ستان غوفرنور اللي تريكونو نغانت داير ماتين باسكي دان الخواليس دقولو سا ميسن ماسيني سا ألور وذي بشكا تكملا فاتس خلطا باسك منشي ثيرا لستور مقار ألور نعيشت إجوا جوان إليس You listen, بخصوص بمشكلة ذات قليس إن يسوي ديت يخدعه عن تلا الخدعه سواء شتيء على ما الجرنش سواء كنه يخدعه إيه خدعه لو ده ده أنا سيسا في كنس لو ده رام لنس ساسي سيلا سي ماريو سيلكل وانت خلا يدريمن شورناس الفابور يدريمن ورنس تكن في كلمة ده إيش الموديل كلا لا نيميدي أوكسيدنتال سيناروسكي جسيف مولوتشا غلي فرونتير اكتوالمون ثان مولوتشا ثان جسيف لانغ المغرب مري بعيدة رانغ لا ريجون اسميس لي فرونتير اكتوال الجزائر ذا موستاغانا ميتوسا لا ريجون سيغا ا بو بري اوران اكتوالمون اي فوالا اي فكان فكون سيني سميسان مي ذا وين سميسان مي لومبساغا لا ريفيير لومبساغا يل ان سميس دو كوتي دو لا كونستانتين سيرت اكتوالمون et مقار ثمور ثمقار en même temps وين سميس ثرنانس دان فايت نسيتو غلط ذا حبيب روم لامي دروم سي تادير زمرت تخدم د الكوميرس دي سي سن ميم طون ما الا كان يغلي ياس المشكله كديون ذا ذا ويزمر تحاضر انا تعاون اي فوالا اي سيني ان باك دي سن ابرين فوالا نيس في دان ونيس بخوسيه ماشي دان واحد كي بيان سور يقصد انشتان دي سي ديفنشتان الا بيان سور لادمينستراسيون نيس لي سيفيت نيس كل بالا نيس فوالا نربح كثر وفتاي تقدمنا كاي لي رومان مونيش دابا انا ثاني نسعو عاد بالك دي بروبليم كاي لي رومان بالك هادي خسر تخسر مي سميس لي ميدي جوغور تا ميم طون دان ان روم دي لي دان دي سي ولا كيف لي اسباني كدي سي ولا كيف لي سان اثقر ولا سميس يخدعيث وين سميسين غايس العسكر لاكارد ديال ديس يطفي تاك دي سميس بيان دي نيستال ماشي دي نو عرب باسكو تعيش دينا ماشي تعيش كك واحد سي سالار مينيس لو تخدم دي نار ميدان مقار جيغور تاع سين كان لا موريتاني ماشي لا موريتاني اكتوال ستير ان لان لو رويوم دون باخوس بريمير او خيساينو يخدم د ابري يغال دال ميد سيرتا يخدم لي سياج سيرتا يسينغر خلا داني سوفو روما اي يوغادن ف كني ابري نسم خيراثنا لو بم خيراثنا روز اي يعرسن احثرنا نيبال ناس في ملان غادي يسقس اوبليجي ان في كيدري من كان ودخل يدري من ورنس نقدم خلا داني لي غارونتي اي باخوس برومي اي ما لي قريث باك دينا يوث دي نسمسيت غاداني وغاداث نسيت سنسو بلين روم ميكس غادي روم دوني تلك
avant les Germains, il en a 4 ans. Il a Hannibal, Barca, c'est un Carthaginois, mais il a un Irzant, c'est Hannibal. Il s'est mis Hannibal, Irzant, Irzant, Rome. Ce fous, il s'est mis Massinissa. Si Mazirant, surtout, il y a plus que 2/3 il s'est mis le jeu, mais il s'est mis le jeu. Il n'y a jamais un Carthage. Il y a un livre d'écrire en détail un petit peu le Carthage. C'est vraiment Yul Mohali Sitran, c'est un jeu Carthage. Massinissa, il y a un parce que le Wudidaran n'est pas un aussi Carthage. Le Wudidaran est les grandes plaines, il y a le fleuve Makar et la plaine actuelle déjà en Unismis en Tunis, c'est Tunis, c'est sûr. Carthage de Nix, c'est un Carthage. Le Wudidaran est un Carthage. Et on est c'est définition. Et Dieu sait que c'est fond. On est mis dans mort la nuit dit. Manchit c'est d'accord sin. Manchit c'est mort sin. Il se casse le fond. Mais je suis comme il aurait le moi à Rome. Mais même temps il tombe à Rome parce qu'il a mis un blâme. Am chère Rome. Dix chemins à Carthage ou Mécanio. Am chère Nitien. Réchadem Carthage. Où tu sais où tu te rosaran où tu te houderan. Tu sais tir. On est mis la capitale la nuit dit. Le Wudam Winis Miss Lwacholis Karan, de même temps, n'est pas un Yash Grig Carthage. Massinissa, Carthage, un des Thilunis Miss Babylone, Gilworthni, Nabucodonosor. Et voilà, c'est alors, Fakni, il est mort. Mais Rome, non, Allemagne, si on achète aussi, Allemagne, si on achète, n'est-ce pas une tchadjera, mais je suis un tchadjera, la nuit dit, après, il y a des problèmes qui sont les problèmes. Alors, il y a des problèmes qui sont les problèmes. Alors, il y a des problèmes qui sont les problèmes. Il y a des problèmes qui sont les problèmes. Il y a des problèmes qui sont les problèmes. Il y a des problèmes qui sont les problèmes. Il y a des problèmes qui sont les problèmes. Il y a des problèmes qui sont les problèmes. Spartacus et Unismis, et il est de la Unismis d'origine de l'Europe de l'Est. Spartacus, il y a les films, il est de Winal Mithel, film néant de Igor, surtout Kirk Douglas. Et tu sais, lui, il a réussi à briser Unismis à Rome. Il a failli détruire Rome. C'est Dani Tsoukhda aussi, Spartacus. Alors, l'Europe a une qui est Unismis, Dani Baikundinéran, il ne faut pas oublier Spartacus, il vient de Sénégal, la Libye, de la petite mania. C'est-à-dire que la Numidie, les légionnaires d'Idis, surtout une grande partie des Mazéon aussi. Mais je suis capable de couvrir le Rome, c'est la Kerza Rome aussi. Alors, il est où Einstein? C'est très important. Rome aime le Mithel sur un Madinit des États-Unis, un Madinit américain. Maradinit Rome aime Washington. C'est quoi, mais je suis capable de faire Zion, l'américain, le Zarkan, le Kouaï, le monde, quel est ce mirror? Je connais ce zinil que l'Américain nous mènera. Le budget, le Pentagone, il dépasse parfois 550 milliards de dollars ou ce gaz. Voyez ce qu'il bouffe. C'est une force incroyable. Il faut l'imaginer à peu près en Zrot, que le Wachtin a tsqaran, tsa Rome. Rome n'est qu'nit kwadan. Parce que dans le monde, il qu'il dit ça. Oui, parce qu'il dément dans la nuit midi, il dément jugurta, parce qu'à d'arzan jugurta, on réussit à d'arzan, la nuit d'arzan, c'est le gada. Voilà. نسالم را كيت تقارن ديما الملك تولفني بلي راه فان غيرنا روما الى مزوود انيبال بانكا ويسين جيغتا ويسيتا سنبيري وسبعه هذا سبارتاكوس ايمير تيك دو غلاس سي لوروب دو ليس لاس ليس اي لا بوسي باش كنيو دو تخدم في لاس ان فيلم نكيني سالم را وقع في السينما هذه اللي راه بوس انا بعض قبيلير الديفرون خمدي الباري كان هاتا ديال سواتا ديك الشم ديال الموند اكيد دو سينما نولي ان فيلم دو جور جوغوتا بيربن كينغ فيلم اي سون ازالا فاس هاتا ديال لا فيرتي وقبيلير ومازيغ سوماتا اشكو ثورا مالوروزمون لا فيرتي ترو حاس ما تولد كي كان مالك وكيد سيوان كيرو ما تولد مازيغ نسيك تعمون دون dans des belles civilisations romaines, grecques, des rois, les monnaies, la cavalerie de Numit, Djihad, etc. Tout le monde qui est de Gouraz, qui est de Saint-Louis-Araven, et Minchou dit maintenant, Semzoui, Lorient, Moukhalachuk Varon, Aouifan, Karafi Dima, Aouifan, Noura, la Sol, Anzir, El Nord, Soufla, l'espace Nord, l'espace naturel méditerranéen,
gréco-romano latin d'une canne à une semaine en l'huile sur un zèf à ou une fois un excès maintenant à quelqu'un c'est le monde n'est et c'est ça ou une sessif à chute à mourlini c'est mourlini d'où est un sac d'où est abrido ou l'est signé verdani ou d'où est abrido abrido dans le canon où il est mis la nuit midi appartenait au bassin méditerranéen et l'Europe par la suite سيكنيث قوان فكني زيجهد فكني سيو سميس مقار ميثو غالين ثيوني سميس كنو ولا كنيس قاران لابارتنانس نيسا لي فيرتيكال اللي با هوريزونتال اوكي هوريزونتال داكور ما يما اكدينا ميلاش بغيت تدوم ارزاف بغيت تقوم تسوال موان تسوال على الاصل باسنيس ثمورت من الجزائر تونس كد المغرب ذلا نيميدي ثد جدي ثقديمت سوينا فرحت سوينا زخط سوينا فسيت فريمون تاع يعجب الحاله تعجب تيمين دي فكين يبغى تكتبها فينا ثورا وين سميس هدينا نعيا نعيا لك نعيا ثور العيا ثور كل عمل يتزيد ديور بيون اني قوم كان كبيرا اسمي سادوثون نغاد اسمي سيلغشي غلان ثقرين سيرتون درنو اما كنت زيث فانشتن الخدمين وخدم اخت سيقين اسمي سكتب اختي بجي قرطا المغيمي قعجب المغيمي عجب رمي ثيو قيارا يمكنو مي عجب كتب اختي ديث يديرين يحورين يدين يوثني عالمين دشو تنص ديثنسن دشو تلصنسن وين اسمي سلصل نينو كينو ميت كراو عالم سيمانيو وصلوا ماشي اليمن نور علي مارونسين كيني لاص ديو ثمرت الجزائر الجزائر اون ديون وينيس ميس لبذن يون اذا من يون نجيب كورتا تزالن يدويك الجسنين ولا غير هذه اللي بليون دينا بليون لعيبه دي سقس فريمون سون ليسبور ذا غن من تون ليسبور اي سقس تخدم تفلاس سقس تخدم تفلاس سقس تورد فلاس سقس تصار تم كيو ثيثون نجيب كورتا وفن كان ربي ما فارا مما ينطن كل يوم هذه السيو هادي خدم الشط حكا فلاس تناضي تفلاس ليك تحوس فلاس ليك يسقس فريمون وتصوت راه ولا نستازي ترى وسقرت راه معليش ويعدى في لينا وزمير راه نو كوليونيزم كوليونيزم راه ديو طابلة تصبح حتى كي من سد ثغلات نتم قراني ايوا راه ان شاء الله بليون ديو وين سميس سوا اللي قومن ان شاء الله فريمون ثروف سورتو ثمورث نو ثمورث الجزائر تف فريمون ابريدي يقوم انا ابريدي سيدي ولا على اصلي سيدي ولا جدي فيس باش كيما كيرا سين راه دي جبد الجاد كي كزار راه دي جبد الجاد ولا داك ثاني ملك في غي ساكينك ثو غان اسقسي غان ديال مول شاغيلي في ملك دينير ذا ما سعدي صنفارن سيغ دي بروجي على الافونير وي ايفيدامون ديجا وي ني دو راف جي جوغلتا سي با البروميير C'est bon, mon premier. Et bien sûr, il y a par exemple rivière, la rivière, la rivière Amertume. Il est connu, mais malheureusement, c'est un ouvrage, je ne l'ai pas corrigé. Je ne marque qu'un nom brut et je regrette. En tout cas, mais il y a une rivière Léventine. Il est connu, c'est sur le temps syrien. Mais mon projet, parce que je travaille sur deux en même temps. خدمه في سين لي بروجي خدمه في ثمرت القبائل خدمه في ثمرت القبائل سورتو في ثمرت نيوين كي دي نارور امزو خدمه في ثمرت دي نارور اميزور لا فالي لا سومام الاقصر ادي فون الميدوني سميس الجزائر سورتو القبائل متاعش دينا الجزائر ادي امبريوني سميس تاعو فتات فو على ميد الساور اوكسيدونتال على ميد البروبليم افيك الماروك اي ميمتون بروبليم افيك البوليزاريو ابري دوغان لونيسميس l'histoire ni non de voir ce qui est limite c'est mort le qbil la vallée la soumam dina rek fou et dios ntsad machi tsadar c'est un petit village qui est mis sur smis tazrot min kini rasmia parce que sinon je suis rasmam kan ya kan adaw la dena fami adaw 10 سنين مش فيها كان كاين يشم قروي واقول الناس تخدموا تكتبوا حكايتي فلاس ce sera un grand livre il est 800 jusqu'à 1000 pages سوسيو بوم 700 باج بالك 800 باج دايور سا ما بري 3 مو باش يكيو راه ثورا مثلا صافي سمانه قريب سمانه بي بي دي ات كوريجير سنه ثلاثه سمانه ثلاث كفو لا كوريكسيون ينو سو سرا ان غران بوكان
c'est normalement Esme Azro. Voilà, Esme Azro. Parce que dans le Kenning, Esme Azro, c'est Esme Azro. Il est en Etsissin. Etsissin, c'est un livre qui a été dit 120 pages. C'est une histoire strange, c'est pas une fiction. Strange, les Kaitaïnim ou strange, les années 30 et les années 40. L'appellation officielle Barbacha, c'est une histoire incroyable. C'est un hommage à la Khadmaï Thulawin, les années 30 et les années 70, juste après les guerres, la première guerre mondiale, la grande guerre, ce qu'on appelle la grande guerre, jusqu'à la deuxième guerre mondiale. Donc, l'histoire est une famille, c'est incroyable. C'est quelque chose de vraiment bien. Parce que des dilinats, mille les pages, et ma flèche, c'est ça bien. Mais en même temps, parce que ça me tente d'inan, que vraiment, qu'elle a un hommage, et la ouïe, voilà. C'est ça le projet, et nous, après, c'est le problème. La maison d'édition, car nous sommes avec un français, voilà le canard, mais souffre avec Mortenzer, voilà le canard, mais Mathilde, alors qu'un. La maison d'édition, tout simplement la pression, en même temps, سياده دراسه قبيله ندير ان شاء الله في روسيا شي طاح مي وينيس مي سلاعبه ذا يسمح اللي ما لا غلطه كريم سلاين و تصويب راه تقومه و نسقم راكني تويد و انا راه تقبيله مديت كان قمدن ورنو لاربا صغلا لاربا جاين نسالك سبحان الله سنديت زين اظن مي كوميم اوفن لعبه بليون Il y a un niveau qui est un Il y a un Sydney, il y a un Jakarta, il y a un chauffeur. Il y a toujours un Il y a un Nixon. عطيكم الصحه عطيكم الصحه سورتو شنوين ليكيب منون اللي خدمت خدمه كاينه الخدمه كرزن سي تان بليزير ورنا تسولي على كوميونيتي لا سورتو القبائل اللي لينا اورون بكندا تعيش مليح خليس نور الحبيب خلي اسمي فاميليا ومن طون صنع في كندا سي حوسه مليح بس كندا سورتو لا بارتي لاستيل كل سنوت تسولي خدم الخدمه قومن ورنا السعيم لا فولونتي تاع قران سورتو القبائل الشغالي تخدمي قرزن ورنو غير كان ربات السر السمارة والسريح مارة ورنو السر السريح مارة بس كالما يزيري كما مسيرت القبائل الطفل مليح يكون دينا الكوراج يكون عين ربيون ورمو ثان ميرتن ون يميرسي بوكو بور التك تكو سنك لا كوميونيتي الجيريان ومنتان قبائل يتحسن ولا جيسبر كو تكتبوا نونون كنت عجب و في نفس الوقت يرمي لهم يغرات يوفى كلك شوز يزمري يف كومم بي ميسنجر نايف يعني يسمي ساديسكسيون يسمي فيسبوك نا جو سي با كوا نا فايبر يسمي مالك مرخوفة سجلان فايبر واتساب تو سا سي اون بوم كونتاكتي اون يزمري اون بوم دوني لي فيدباك يزمري تو لي فيدباك نينسن يزمري تو كن ريتور يا جوس نو سي نجي بيران يدينين لان نا ونس سين بلاكات لي كرو فيلم رانا حوج نو انكور اسكسيون اكثر نو ديتاي بلس زمرنا خدمه لكم دينا نعطيكم الصحه ميرسي بوكو اي فوالا تمنيا ونسيو ان يقوم من كان سي سيرمون سيوا ونسي مسات رمات نجح ما تجاهد ما اكثر
كيتشينو راشي داك ديوني سميث ليكيب نينو يخدم هكا ديديش اي لا تيليفزيون اي ني تي كي تي كيو 5 اي فيف تي كيو 5 du Canada. تنمث ملك اكيد وسات غار تزويت تكينا دي سملن نك الملك ملك مخوف تكل نظام ايوغاد يون بليس وزلي سفتو ذات نيوبوتن شان مليل دي دوليني دي سدونك الملك لا دغا ادنو غالغور سشكو غادي لي تكرا فوم زوي انت ولا اتاسيك سنا فوم زوي انت مزغا نو ميديا ان مليل يد سيغزاث و عندنا قمه ثلويث